السلام علیکم جی، تساں ساریاں نا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تے اساں ذرا ہن نماز پڑھی سی، تے اساں ذرا جلے سے، اساں کی پتہ لگا کہ اتھے کسے نا جی ڈنگر مری گئے۔ تے اساں ادھر جلے آں جی، اساں ذرا دو بندیاں کی بلایا وا، تے انہاں کول پچھنے آں، جا کے اتھے تکنے آں کہ کیا ہویا ڈنگراں شنگراں کی۔ تے باقی مزید جیڑی ہے نا، تساں کی ڈیٹیل راہ اچ دینے آں اتھے جا کے۔ پٹھان تھا، اس نا ایک بیڑا تے ایک بیڑی، تیار داند ہے تے گاں بیڑی مری گئی جی۔ کیا پتہ ہن کیا ہویا، ہن چلی تساں او ہن اساں اتھے گچھی تساں کی دساں نا، انشاءاللہ پھر ملنے آں تھوڑی دیر تک۔ نہیں بلایا، ساڑے دو بندے ہور وی آ گئے۔ تے ہن ذرا انہاں کول پچھنے آں، انہاں کی کچھ پتہ لگا کہ کیا ہویا کیا نہیں۔ تے باقی اتھے جا کے ہن پتہ لگسی کیا چکر آ کیا نہیں، کیاں او مرے، کیا کھادا نے، کیا پیتا نے۔ ہاں جی، آپ جی سناؤ کیا حال ہے؟ تے جی باقی ساڑے دو بندے وی آ گئے جی، تے اساں ہن جلے آں جی تکن کہ کیا اتھے ہویا، کیاں مرے او، کیا کھادا نے۔ آفو جی، تساں کی کوئی پتہ لگا؟ اساں اسے دکاناں وچ بیٹھے ہیں، یہ پتہ لگا۔ اچھا۔ کوئی مرے لیکن ہے کوئی فی الحال سمجھ نہیں آنی پئی۔ ہن پھر چلنے آں، تساں اتھا پھر موقع گچھی دسنے آں۔ اتھے گچھی دسنے آں کہ انہاں کی کیا ہویا تے کتھے پے وے او۔ تے باقی انشاءاللہ اگے جا کے ملنے آں۔ اچھا جی، تے اساں نیڑے پہنچی گئے آں جی۔ ہن تساں کی چیک کرانے آں کہ اس کی کیا ہویا تے او کیاں مطلب مری گئے او دوئے۔ تے ہن اتھے موقع پہ جا کے پتہ لگسی۔ اے بالکل نیڑے پہنچی گئے آں۔ تو اس کی تو بہوں کھولیا کھالیا نے حافظ جی۔ انی بہوں کوئی حالت خراب کیتی نے، کیا وجہ؟ پیٹ شیٹ وی چیڑیا نے۔ چیک کرنے میں کہ کیا اس کو زہریلی چیز کھادی یا کیا وجہ بنتی جس کی وجہ سے وہ تو اس اچھا، اچھا۔ چلو جی، اے تساں کی ہن چیک کرانے آں اساں، اس کی کیا ہویا، کیا نہیں۔ اے اس کی کھولیا کھالیا نے، تے پتہ نہیں اس کی کیا ہوئی گیا۔ تے اے حافظ جی، اے تساں کیا آنے ہو، اس کی کیا کھولیا کھالیا نے، کیا چیک کرنے پے سے؟ اصل یہ چیک کرنے اس کوئی زہریلی چیز کھائی گیا یا کسے کوئی چیز دتی، جو بھی ہے، کوئی دانے وغیرہ کھائی گیا، اصل وچ اس لیے۔ بیچارے نا بہت نقصان ہوئی گیا، کیا آنے ہو؟ ہاں، تقریباً 1.5، 2 لاکھ نا نقصان ہوئی گیا بیچارے۔ جی، بہت رولا ہوئی گیا قسمے اس نے مارے تے۔ بیچارہ غریب بندہ تھا۔ ہن واقعی یہ بھی کیا پتہ لگا، ہن دانے کھادے اس، کیا کھادا اس؟ کوئی زہریلی چیز لڑی گئی سی، دانے وغیرہ تو کونی۔ کوئی زہر یا زہریلی چیز کوئی لڑی گئی وے تو اس نہیں سمجھ آنی۔ پر دو اکٹھے لڑنی بھی نہیں سی نا۔ ہاں، ہاں، ایک ہی نا۔ یہ بھی چیز ہے جی۔ ہن پتہ نہیں کیا ہویا نے، چلو۔ ایک داند بھی ساتھ، ایک بیڑی سی، اے بھی باقی گل اے ہے تساں کی اللہ کی بہتر پتہ کیا ہویا کیا نہیں، اس نے بھی کیا پتہ اللہ نی کوئی مصلحت ہے جی۔ بے شک۔ ہاں جی، جس طرح اساں تساں دسیا کہ اس طرح او بیڑا وی سا اس نے نال، لیکن او اساں تساں کی تاں نہیں دسیا کیونکہ اس کی بھی اس طرح کھولا کھالیا اساں نے، بالکل اس نی حالت تکنے آلی نہیں سی۔ تے باقی امید کرنے آں تساں کی اساں نا اے جیڑا ولاگ آ اچھا لگا ہوسی، تے اساں کی زیادہ سے زیادہ لائک کرو، زیادہ سے زیادہ سبسکرائب کرو، شیئر کرو۔ ملنے آں اگلی ویڈیو، تب تک اللہ حافظ۔